السلام علیکم، یوٹیوب سرائیکی کچن وچ سب کوں خوش آمدید۔ اڄ میں فرائی بینگناں دا بھرتھا بݨاوݨ لڳی ہاں۔ اوندے واسطے چار پنج بتاؤ ہن پئے، انہاں کوں میں پہلے فرائی کر گھنساں ادھو ادھ کر کے۔ بتاؤ فرائی تھی چکے، میں انہاں کوں ہک دیگڑی اچ پا گھنساں۔ تے ایندے اتے ڈھکݨ ݙے ݙیساں، ٹھنڈے تھیوݨ واسطے رکھ ݙیساں تے ٹماٹر فرائی کر گھنساں۔ چار عدد ٹماٹر ہن پئے۔ اے ہݨ میں بصل تے ساویاں مرچاں چاپ کر گھنساں۔ اے بتاؤ ٹھنڈے تھی چکے، میں انہاں توں چھلکے لہا گھنساں۔ چھلکے لہا چکے، ٹماٹر توں میں چھلکے لہا گھدن، تھوڑی انہاں کوں مندھ گھنساں چمچے دے نال۔ اے ہݨ میش تھی چکن تے ایندے وچ میں ہݨ لوݨ دا ہک چمچہ، کٹی ہوئیاں لال مرچاں، تے جیڑھے میں بصل تے مرچاں چاپ کیتیاں نے، وچ پا ݙیساں۔ ایکوں مکس کر گھنساں تے دیسی گھیو ہے پیا تے دیسی گھیو دا تڑکا لیساں۔ ایندے وچ میں ادھا چمچ جیرے دا سٹ ݙتا ہے تے گھیو اچھی طرح کلکا کے وچ پا ݙیساں۔ تے وچ ایکوں وی مکس کر گھنساں تے وچ ساویاں دھاݨیاں پا ݙیساں۔ اگر اے تہاکوں میرے بھرتھے بݨاوݨ دا طریقہ تے انداز پسند آئے تاں میکوں اپݨی دعائیں اچ یاد رکھائے۔ اللہ حافظ۔